اتر ڏني اوت، نه مون سوڙ نه گبرو. اتر ڏني اوت، نه مون سوڙ نه گبرو، چارئي چنيء پوت، موريڙيندي رات گئي. شاهه عبداللطيف ڀٽائي، جنهن پنهنجي بيتن ۾ سنڌ ڌرتي جي ماروئڙن جي ڳالهه ڪئي آهي، هن بيت ۾ به هڪ لاچار ۽ غريب عورت جي ڳالهه ڪندي فرمائي ٿو. اتر جي سخت ٿڌي هوا لڳڻ شروع ٿي وئي آهي. مون وٽ ان سخت سرديء کان بچڻ لاء نه سوڙ آهي، نه ئي ڪا رلي، نه اوڇڻ. انهيء ڪري پوتيء جا چارئي پلاند ريڙهيندي، سوريندي سڄي رات گذري وئي. اچو ته لطيف جي انهن ماروئڙن جي پرگهور لهون ۽ انهن جي ضرورتن جو خيال رکون. جيئي لطيف، جيئي سنڌ.